اے بٹن تکی سکنے ہو بھائی ہوراں ہتھا چ پوڑے آ۔ جس طرح جس طرح ضرورت ہونی ہے، اس لے جناب ادھروں اے بٹن آن کرنے اور اس لفٹ نے ذریعے جناب نا جیڑا شٹرنگ ہے نا، او اتھا پہنچی رہی ہے۔ تیسری سائیڈ ہے جیڑی، اسی جسٹ دو پیس ہور لگسن یا تین، تے اے تیسری سائیڈ نی جیڑی شٹرنگ ہے نا، او مکمل ہوئی جاسی۔ تے فیر جناب چوتھی سائیڈ ہے جیڑی، اس نی شٹرنگ وی جیڑی ہے نا، او نال ہی سٹارٹ ہوئی جاسی۔ اے جیڑا باہروں شٹرنگ کی جیڑا لاک کرنے نے ویلڈنگ نال، او کم رہی جاسی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے اج جناب 22 تاریخ ہے مارچ نی اور 21 رمضان المبارک ہے۔ تے دن ہے جناب اج ہفتے نا۔ سو ساریاں کی جڑا رمضان المبارک نا جڑا آخری عشرہ ہے، او بہوں بہوں مبارک ہے۔ تے تساں دعاواں چ لازمی مکی یاد رکھنا ہے۔ تے تکی سکنے سو کہ میں رٹھوعہ ہریام برج پر پہنچی آیا۔ تے ویورز، اے ایک بہوں بڑا پروجیکٹ سی، اور کوئی بھی پروجیکٹ جس لے اس کی بنانے نے یا او جسلے منظور ہونا نا، تو اس نے بے شمار بینیفٹس جڑے نے او تکے جانے نے۔ اسے طرح اس پروجیکٹ نے بھی بے شمار بینیفٹس ہیں۔ لیکن افسوس نال کہ بہوں عرصہ جڑا وے اے پروجیکٹ جڑا او تاخیر نا شکار رہیا۔ اس نے وچ بے شمار جتنیاں بھی حکومتاں آئیاں، انہاں ساریاں جناب اس کی نظر انداز کیتا۔ آخر کار جڑا ہے ہن اس پروجیکٹ نی جڑی ہے نا، او دوبارہ منظوری ہوئی ہے۔ اور اے تکی سکنے ہو کہ کتنا جڑا گیپ سی، اس گیپ کی جڑا نا او فل کرنے واسطے دوبارہ کتنا ہیوی بجٹ جڑا او منظور کروایا گیا۔ تے اس نا بینیفٹ صرف میرپور کی نہیں سی، بلکہ میرپور نے نال جتنے بھی علاقے لگنے، چاہے او اسلام گڑھ ہے، چاہے چکسواری ہے، ڈڈیال ہے، کوٹلی ہے، ہر بندے کی اس نا بینیفٹ سی، کیاں کہ کوئی بھی بندہ جس لے میرپور اچھنا چاہسی، تے اس کی جڑا ٹائم نی بھی بچت سی اور اس کی فیول نی بھی بچت سی۔ تے امید کرنے آں کہ اے پروجیکٹ جڑا ہن بہت جلدی جڑا اپنے تکمیل تکر پہنچے، تاکہ اس نے جڑے فائدے سن نا، او عوام تکر پہنچی سکن۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے لاسٹ وچ اوہے ریکویسٹ کہ جناب لازمی ماڑا چینل جڑا او تساں سبسکرائب کری کنو، تاکہ اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تکر پہنچی سکے۔ اے تکنے پیو سا ویو رٹھوعہ ہریام برج نا، تے میں بالکل جناب اینڈ پر آئی چکیا واں۔ تکی سکنے ہو سا جناب اج نا ورک کہ چوتھی سائیڈ جڑی ہے اس نا وی جالا بننا سٹارٹ ہوئی چکیا ہے، اور تیسری سائیڈ ہے جڑی اس نی جڑی شٹرنگ ہے نا، او وی شروع ہوئی چکی ہے ویورز۔ تکی سکنے ہو کہ جڑا جالا بنن لگے آ، اس نے واسطے جڑا نا سریا اتھوں مشیناں نے ذریعے جڑا وا اتھا جائی رہیا، اور اگوں جڑا نا لائی کے نا تے جتنی بھی لیبر ہے، او ساری جڑی ہے نا، اسی چائی کے تے سریے کی اگے اینڈ پر کھڑنی پیا۔ تکنے پیو جتنے بھی بندے اتھا چلنے پے اس سائیڈ پر۔ بہت تیزی نال جناب جیڑا چوتھی سائیڈ نا جیڑا جالا نا او بنن لگیا ہویا ہے، اور تیسری سائیڈ نی جیڑی شٹرنگ ہے نا، او وی جناب نالو نال چلن لگی ہوئی ہے۔ تکی سکنے سو کہ ادھروں نا لفٹ نے ذریعے جیڑا او شٹرنگ جیڑی ہے نا اتھے پہنچان لگے ہوئے ہن۔ اے تکنے پے سو کہ کل اے آلی جیڑی سائیڈ ہے نا، اے ساری اوپن سی، اور اج جناب نا اس سائیڈ جیڑی ہے نا، او شٹرنگ مکمل کری چھوڑی ہے۔ اے تکی سکنے سو کہ اتھوں جیڑا کارنر ہے، اے تھوڑا جہا باہر ہے، اس کی جیڑا نا، اے جگہ کچی سی، اس وجہ تو اس کی تھوڑی مضبوطی دینے واسطے نا دو پائلاں جیڑیاں نے اتھے ایکسٹرا بنائیاں، اور اس کی تھوڑا جہا ڈفرنٹ لک دتی ہے، تاکہ اس نی مضبوطی جیڑی ہے نا، او زیادہ ہوئی جاوے۔ تے جیڑا ویلڈنگ آلا سسٹم ہے، او تکی سکنے ہو، اتھا تک پہنچی آئے نے۔ تے باقی ہن اے سائیڈ وی جیڑی ہے نا، ویلڈنگ ہوئی جاسی۔ باقی اے کارنر جیڑا وے، اے سارا جیڑا مکمل ہوئی چکیا وے، او بالکل اینڈ اپروں رہی گئی ہے تھوڑی جی شٹرنگ، او وی مکمل ہوئی جاسی۔ نال ہی پرلی سائیڈ جیڑا جالا وے، او وی مکمل ہونا شروع ہوئی گیا۔ نال ہی شٹرنگ جیڑی ہے نا، چوتھے پاسا وی لگی جاسی۔ اے تکنے پیو سا ویو میرپور آلی سائیڈ نا، جیڑا بیڈ بڑا بنن لگیا ہوا ہے، جیڑی بڑی پائل کیپ ہے، اس نا کم جیڑا او بالکل اینڈ ہونے آلا ہے۔ اور اتھوں جیڑا نا اے سائیڈ ہے، اس سائیڈ وی اج شٹرنگ جیڑی ہے نا، او مکمل ہوئی جاسی۔ تے اتھوں جیڑی شٹرنگ اس سائیڈ جیڑی جائی رہی ہے نا، او جائی رہی ہے جناب اس لفٹ نے ذریعے۔ اے تکی سکنے او پائی ہور کھلتے ہوئے، بٹن انہاں نے ہتھا چ ہے، تے اتھوں جناب نا اے لفٹ جیڑی ہے نا، او یوز ہوئی رہی ہے اور شٹرنگ جیڑی ہے نا، اس سائیڈ پہنچی رہی ہے، کیونکہ اتھا گڈی جیڑی ہے نا، اتھا نیچے یا مشین نہیں پہنچی سکنی اور اے جگہ ساری بیٹھی ہوئی ہے۔ باقی اس سائیڈ جیڑی ہے نا، شٹرنگ مکمل کری رہے نے، تے ہن جیڑا نا ویلڈنگ جیڑی ہے نا، او سائیڈاں اپر اور لاک جیڑی ہے نا، اس کی کرن لگے ہوئے نے ویلڈنگ نے ذریعے۔ تے باقی جناب تساں تکن لگے ہوئے ہو کہ جیڑا مین پلر ہے نا، اس نے اندر جیڑی ہے نا ڈرلنگ، او وی اج ہون لگی ہوئی ہے۔ اے تکنے پے ساں کہ چوتھی سائیڈ جیڑی سی نا، جتھوں رستہ ہوئے، اس سائیڈ وی جیڑا ہوئے او جالا جیڑا او مکمل ہونے آلا ہوئے، تکی سکنے ہو۔ اس نے اندر جیڑا نا او سٹل کم کرنے پے۔ تیسری سائیڈ ہے جیڑی، اس کی جسٹ دو پیس ہور لگسن یا تین، تے اے تیسری سائیڈ نی جیڑی شٹرنگ ہے نا، او مکمل ہوئی جاسی۔ تے فیر جناب چوتھی سائیڈ ہے جیڑی، اس نی شٹرنگ وی جیڑی ہے نا، او نال ہی سٹارٹ ہوئی جاسی۔ تے تساں بالکل کولو جیڑا نا او ویو کرنے پے ہو کہ چوتھی سائیڈ جیڑی ہے نا او وی شٹرنگ سٹارٹ ہونے آلی ہے، اور مڑی کے فیر انہاں کی جیڑا باہروں شٹرنگ کی جیڑا لاک کرنے نے ویلڈنگ نال، او کم رہی جاسی۔ فیر جیڑا نیکسٹ پروسیس ہے، او وی تساں تکنے پے ہو کہ جیڑی اس نی بیس ہے نا، اس نی صفائی وی کرن لگے نے بڑے اچھے طریقے نال۔ فیر جیڑا بیس آلا جیڑا پلر ہے، اس نے بیس کی جیڑا نا رف وی کرن لگے ہوئے نے اور اتھا ڈرل وی کرن لگے ہوئے نے، کیونکہ اے جیڑی بیس ہے نا، اے کنیکٹ ہوسی درمیان آلے پلر نے نال۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ اج جو بھی اتھا تازہ ترین جڑی صورتحال سی، او تساں کی دسی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں کی مزید جو بھی اتھا پیش رفت ہوسی، او تساں کی دساں۔ تے کیا جا لگا تساں کی اج نا ولاگ، لازمی تساں کمنٹ کری کے بانا میں۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔